كاب ناي وش تعدن كاب ناي وصأن تحسوتات لو ما عنتي ترن فبيل حيزلكم كاوز مصاخو أزيوم بتعمي قرم تزخون تحسوتات يوم زلو بوش تعد خنجمرينا أبز حلف سومنا بإيرترا حدا يوتيوبر آتيو داود زبالي أذربيجانوي يوتيوبر مالتيو دحريون حدا من إسيكا زخونه بانا هابن النابلن حدا أمريكاوي عودة زقبر ويكا مرحي مقوبني زخونه سبسي دا تزاربو ترأيو بزحات سبات رئيهم منيرام حجي زمان إسي زلو خونتاتن بزحات سبات كعمل تحساسو قداي سلو زخونه كي نقردلون فريحم ساقيهم سلو زلو مالتي مزارار بزعوا جيرم أمتيهم ملو سلازي كان زارار بولينا مالتيو نابوغن تقرأي أبن أطل الأوان بعالشان دا بزملكت تسأليم تخدين كمخبار زبحال بقداي زودو استبقسه مالتي نايدك أنستيو منكس غاسيو بفلاي كأقوال نستي تختعمت إبلان زولون مالتي دمس نخون زعينتو هاشتاج السما زبهال عينة الدمس جوردي بتبهال حانت نستي مالتي تتابعت نايدك أنستيو ويكا خمزي فيمينيست زخونة تقوالي أبقيساتو زي بمقبار عشان داخنا وعلى تخوينا تسألي من يخن كدن زبال حساب نيرو نزقو دايزي خاام اتناي بهالن توريزم ناي تقراي كل تقراي مالتيو نشنداسي تسألي من أي مخدان سراح قبل قليس أولو مالتيو صوت حساب كما ينيرو انتا يمثل أبزنا لهم عند قداي بزرزر كنريو خنفترينا مالتيو سلطنا قرماين مدهن براخ شون مالتي تفتاوي توك شون كلتي زررب غيرون يروم وعي زخونه زرربيو ابت زربا انتاي تزاراريوم زبل نايلوم عند حساب كالي ما اخل تقبرنا ايو امو وداتا جنرال بهاج اربلي مالتيو نحنا يقتلنا نينا عمصنا إن بتجراي وناتنا سراويت زخون يكون عينة جبنا يجبرنيو جزيو ناي نبرنان نزي جزيز رخبسي سراويت شعبي أي خبل جليس أولو تحكي أبي يوليز جبر متى يودق زبل كان لو ما عند حيزلكم بس يلا مالتيو زي أتهم كلهم كل زرار برلو مينا كسب نعلم مرد أتاونا لو مالتيو نصاتكم الشانل زي حد يشتغلكم سبسكرايب بمقبر نز الشانل سبسكرايب غيركم بزل على الدرجة تبصحوا بخبر يعدمكم نبارات نحرد أخوينكم تمام هنا صاير يتصحفوا لي سبات كم بقولكم روبيل لايك غير والله نزي شانل مالتيو روبيل بتعمي يغني لي ሃይማኖት ክፍለ ማርያም ዘይ ስንቅ ሓጻወርጡ መሉ እንዲሁ አዴታቲ ወልዳ መንግስት ካይቀተል አምላኽ ይርሁ ወንበር እንታይ ዋጋለው ዝብል حساب الله ሃይማኖት ሓፍቴ ማለት ሃይማኖት ክፍለ ማርያም ላይኩን ጌራት ሌላ ቴንኪው እንላትነላ ማለት ይቀንልይ ግደይ ስብሃት ኮምፒውተር ማሳሳል ላይክ ጌር ወሎ ሙሉ ሃይሉን ላይክ ጌራት ወላ ኪዳነ ሽደናዮ خبرتع ኮነን ተረፈነት ቀጻላይ ትውልድ ህዝብ ትግራይ ንስኻትኩም መናእሰይኩም ተስፉኡ በርትዑ ተቃለሱ ፈጣሪ ሓግስኩም ክብል حساب ገልጽ ሌሎ ማለት እዩ ንኹለኹም ብጣዕሚ ይቀንልይ ክብለኩም የዝደሊ ለስጎና ምናይሎም አንት ቪዲዮ قرم بس قدامي فيديو ناي لما عند خجمر كله مالتيو أرست قداياتو ويكات حسوتاتو ناي عالم لخاب كولومبيا بسنكي برتوع دمريت ناي مدحن سرحتي مدحن هيوتي قصر الله مالتيو كولومبيا بزاتو شوعت نتبي 4 متن زلو ويكاب ديريكتور سكيل زعق انسي كندو عينه دمريت ممحدرات كتما كالين كبابي ام بصنع تغودين زركبا كساب حجي قصر زموتو سبات لعل خلت بيت سان حمشتن زبصح انتخون اما اي سبات دما كاب تحتي زفرسن صاتات تقبيروم ناوطيوم زركبو مالتيو نزي صبصاب زي WSLS نيوسن اسوشيتد بريسن مالتيو غليصوم ملو كمزي عينت بتعمي ازيز جرمن بفلاي كامس ناير دمريت موقت تحيزو ازي عبيتي صقمات كم زلو يزرب زلو مالتيو مصابو هرمزن ايرانن بتمساسالي نابزل على درجه بوصيحلو اندحر دا امريكا زبلكوا زي تقبل كوينا اي كفتون يختبليا ايران صبصيبا زلا فرانس 24 الجزيره نيوم نز غداي زحيزو موصيوم زلو مالتيو ايران امريكا طلبي كتقبلني اكسبكت جبريت زي كوين غنا كفتون يختبل نت بحري حجون نت سرط عطيات الله ويك انتي وشمت عطيات الله مالتيو اوروبا زغاطم برتوعنا يمقوت وسخالو ازي خا 135 مليون زخون حزب اوروبا كاب 35 ديغري سلسيوس لعل بزخونه برتوع مقوت يغاطمهم زلو يتغلص زلو سلازي نسخاتكم او زلوكم مالتي انت عينت طنقاطات تغبرهم زلوكم كبراتن فتوات تخاتاتلتي نقر منقدهم اتزنقر ناي جلوبال كلايميت ريبورت صبصاباتن نعو زخون مفتحتاتن داوسركم كتكدو خا صبصاب اقرب لكم الله مالتيو ذا جارديان ون جلوبال كلايميت ريبورت يوم نزينا زي حزم ممطيوم
مدقعتي درون سيفاستوبول مسارة لمعات يوكرين مالتيو ازي بزملكاتيو ناي حيل الكتريك مسارة لمعات بموقعات ختما ملو بملو كاب الكتريك وصا خوين يزركب اب تقاصلين بحر زركبو ناي اخل معخنات وي كا جرين ترمينالس ون غدات بصحيو مالو زبهر زلو غداي الله مالتيو ديمقراطياويت ريبابليك كونغو حجون تحمس يا زلا مغنياتو ازيو بتعامي كبير زخونه تلابعي حمام ايبولا مالتيو 1907 وتاسينولو ودبت عن عالم 60% اللعن زخون حموماتنا حكمنا مأخذات كي وصحوا بجزء من موتهم زلوا يصبصب زلوا نازي قد يزون تنقاقت جبروا بالسفر لعالمات تركوا مالتيونا إيبولا ويمسح تجبروا سبات قلت له سلا تقولوا مالتيونا بوش تعدي كنسجرين عمنا وش تعدي قد أكلاتو بفرحي فتفت إبلا الله يبلو كابتي زتبجس زحاو بخمي قد حيزو خمس الله هاي فرقنا يعني يزار والله كحجزو مرد أخبروا اللي خون يغلا يفلت إنجن بدحريو ناعتقات حيل اللو بلاويس مخانميو أبزي مستيات بزحب رزولو زود دون بتعم أزيو أبكبيد سجم كم زركب يوم زحب رزولو قال أمرؤو سجم الله ولا كتبوا حاسة مخان إذا رب زلسكي بدن بجران دار أنا نقص مالتي كم زتري وزلو خميو أبزي ملكة جيرل زلو خبابي بتعامي إيدو ينقد قطعلو نسوت راح يكونن فريحو علو بدحري كل تسبات تطويلهم علو دانيال كو ابتزحاتو زلو ጭውነት ሕቶ ኢዳ ሓት ደሎ ኣይ ሰረቀን ኣይ ሓሰወን ኣሚ ሰብዚ ኣሚ ኢሉኻ ንሰብ ከማኸኻ ከምኹም ትብሎ እቲ ደይስ እንደይ ጽገም ሓደ እግዚአብሔር ኣምላኽ እዩ ስለደ ሰኣነ ስለደ ጠመ እዚ ድማ ንኹላትና የጋጥመና እዩ ሕጂ ብዚ ካልእ ሰባት ክንመስል እዞም ሕጂ ተዛረቡ ተጽሕፉ ትትንትኑ ዘለኹም ቀሊል ይዚ ባንገዘአልና ገለገዘአልና ለሚን ካውና ረቅን ጀንን ተሰትን የርካ ሕጂ ትላገጽ ዘለኻ ከምዚልካ ሓራይ ሓደ እቲ ናትካ ሸፈጥ ወይ ከዓ ናይ ዝሓውና እዚ ሸፈጥ ናይ ትሕጂ ዛረብ ዘሎ ምስ ማንም ነገር ክወዳደር እየ ይፈልጥ ማለተሰ እንታይ ይዛረብ ዘሎ መን እዩ ነዚ ሰብ እዚ ሲ ንምንታይ ለሚኑ ንምንታይ ክለምን ክኢሉ ዝተዛረበ የለን ሓደ ክለምን ከሎ ተወዳዓድ ዘሎ ሓደ ተርጓማይ ወይ ከዓ መራሒ መንገዲ ዑደት ዘግብር ሰብ ነቶም ጻዕዱ ዘሪኦም ዘሎ ወይ ባዕለይ ክበካ እታ ኮይኑ ዘይበሎ ካልኣይ ካኒ ከምኡ ይበሃልንሲ ይበሃል ድዩ እዩ ዚኣ በቃ ታዘረባ ሕጂ ንስኻታይ ትብላለኻ ትውርጾ ጸለለኹም ገለገለ ኢሉ መን እዩ ዝውርጾ ጸሉ መን ይዙር ጸጸል ነዚ ሓውና ዚሲ መን ይኹር ጸጸል ንኣብነት ብስእነት ብምርካብ ገለ ዝበሃል ኩላ ትሕመ ነገር ኣይኮነተን እያ ማለት ኩሉስ ካብ ኢድ ናብ ኣፍ እዩ ዝነብር ይፍለጥ የባዕድና ማለት ስለዚ ክሳብ ክንዲ ዝኣክል ተሓምየ ኮነን እቲ ዝሕምዮ ዘሎ ጉዳይ ግን ብዙሓት ሰባት ከም ዝብልዎ ዘለዉ እዚ ወዲ ጸገም ናይ ጥዕና ኣለዎ ወዘተ ገለገለ ይብሉ ኖ ኣነ እኳ ጸገም ይሃልዎ ኣይሃልዎ ብዘይገድስ ኣነሲ እታ ጥሜቱ ስነግሪ ደሉ ኮይን ህሉ ብጣዕሚ ኣዚ ሓሳብ ኮይናትኒ ምክንያቱ እቲ መንግስቲ ገልጣ መንግስቲ እዩ ንሓንሳብን ንሓዋሩን ብጣዕሚ በኣዝዩ ብሽሙ ዝጭነቅን ልክዕ ንሽሙ ከምብሌን ዓይኑ ገይሩ ዝቆፅራን ድሑርን ናይ መወዳእታ ናይ ድኹማትን ኣተሓሳስባ ዘለዎ መራሒ መንግስቲ ስለ ዝኾነ ብተዓዲ ዘሎ ማለት እዩ ሕጂ ክሳብ ክንዲ ዝኣክል ኣድላይ ኣይምኾነን ነይሩ ክሕግዝዎሲ ቀልልቲ በቀሊሉ እዩ ማለት ክሕገዝ ዝኽእል ነይሩ ቀጽሎም ሰባት ረኺቦም ኣለው ዕጡቃት ከምዚ ገለ ክንብል ከለና ንሕና ግን ምናልባት በዚ መዘራረብ ዛዕባ ኮን ከሎሲ ናብ ሽግር ከይወርድ ሰብ ማለት ታጥሜቱ ትሕሾ ዝበሃል ከይከውን ማለት እዩ ሓቅን ምዝራብ ኣነ ብጣዕሚ ታይ ዝበሃል ይለሉ ግን ገለገሊ ሕጂ ታይ ዝብል ንባዕሉ ጸገም ኣሎ ይብሉ ኣልትና ሓንቲ ደይ ሽገር ሰብ የለን መንግስቲ ከማነ ሽገር ዓብ መንግስቲ ኣይኮነን ግለሰብ ተራሰብ እሞ ድማ ናይ ኣእምሮ ጸገም ገይሩ ዝብልዎ ዘለዉ ማለት እተጸለና አጽኒዑ ከብለኩም ማለት ሰብ ረኺበክ ፈልጥዎ ሰባት ረኺበ ጽሉል ኣይኮነን ታይጽልል ካብ ሰብ ጥዒ ሕጂ ተሪያ ጸሊሎሙ ጽሉል ኣይኮነን ግን ኮሚዮም ጀጋኑ ዩዝ ኤንድ ትራውል ዝገብርዎ ዘይፈልጥዎ ንፈልጦ ኢና እዮም ዝብሉ እታ ሃገር ናይ ከዳዓትያ ኮይና እታ ሃገር ካብ ዘገልገለ ዘውደልደለ እዩ እዚ ተዝስዋ ጅግና ምተባሃለ ስለዚህ ተሰወየ አልግስ ይባላሉ ንሕና ነግረኩም እዚ ሓወይ ልግፀኛ እየ ሜይቢ ሶም እንደበልዕ ክኸውን ይኽእል እዩ ክልተ መዓልቲ ሰለስተ መዓልቲ ኣርባዕተ መዓልቲ ከፊእዎ ክኸውን ይኽእል እዩ
بقى خفي ومبر يردا اخا تبعله القس تبعله مو خازل مسل قص درايه باي ذا واي نتسعدا زلمونو نتي ارتراوي تسفا سلتقرصي ناي دغه مخانو سلتفطو كابو مالقس يم زولي ورا زيهم تبعال دمي قرم حجي ناي طعنا صقم يبلون يو تباهيل زولو باي ذا واي كتحاز زلو باغباو زمن اسيجي منالبات منغست كو خسيسكا غليلكا خمزي غيركا دمص خوينكا زسمع غلي يكونن نحن حسابنا يموداتان كم تزاروتي داوود ديو غلز بحال داوود ديو شو مثلا تود أذربيجان يوتيوبر ابز عدي كاب كبيد نغرو عركيلني مريحنا بتايز بحال زئتون ناب هوتيل ابي مهلاو كرخوي كالكوني نسبيتي ون كدول لا غلوزته يليو فتنه زغبر مالتيو سلازي نمكتتالو مخنياتو تحتاتنت ابز يبلو بوتا سلازلو نزمن اسيزي منالبات قسبيلكا بوشطي نمحغاز مفتان غلغله امبر كمدي عينت موع وعد لاي يلا انا يغمتن مالتيو مالت نعوسي حدغا خينو خونو خاب زبلي ترديكم نحردا خوينكم قصيلنا نابزناي اشندا دكتور دوري اسغدو مالتيو زارو له بزعوا اشندا حسابوسي انتايو اسكي نسمعيو نخحلف تبعلنا بزغبا كلاله بعالم لخبر بركون كفلت كاو حلفون ابي يونسكو كمزغب انتوينو بميديا بيلو بزغبا قال حلو اتناي نصانت دكنستيو بعال بزغبا كلالن كفالتن ام مغبار تناي مراخ تحفاش جيده طعم عزوزيو تبعال بدمو كنتات نخبعال زي مدرخو زي طعمي أبي استواتو علو وينا إنا نعمل تشرحون تتاريخنا تبهلنا بزقباء خينا خبر تفلاليو ناحشة بروباغندا نانزلو يسرح زلو صلاتي كاوزيون طولو منا تمالي كمبيرون مغلط سيوتيناينا كلنا تقارو بهلنا تاريخنا كبلاشو كمراسلو زلعلو زلو أكالات بحاد دمسي كنقاومو يبا اشندا يا فتحنا زودو بلبل مخنياتات حد حواتنا تصليم خدان تخدينن كهورو ياو انكسكاسي ركبا ناتودب دغفتي ناتودب اكتيفيست ناتودب تلاختكن مقوام جميرم نيو بايزو اجندا كغيريو قبل حلفه سومون ناشرينا غدا اجندا لمغيار زودو قتلتا بنزا تسجدهم 44 نتبي حزي اواش اشندا تصليم خدان تاي حاتياتو حزن قتيم كاكو تصليم خدان تخدنيها خزيتهم نغغرو ميطعم حساو ميطعم اكدانو ميطعم رسو ميطعم توم خراغور كابغزا غفيتهم لوغعو ولا وغعي معفري بايزو انا يحفر على رجي مقوام مبت نيو دك سبات مقوام مبتهم خبر نيو عشان لا تصليم خدن ما بتخايو قيحي خدن ما بتخايو سلام دك حراي بعلى شندا انتايو مسمنتاي تتحازيو انا قدم حجي تزاري ولي بعلى شندا عرسو زخالن يا بعلى زخونه مغلصتات አለው برغص تندق انستيو اين خبرونا نتبعل انتيلن نعاني زملكت نتناب تግራይ ዘሎ ደቅ አንስትዮ ሲ አይነ خبرونينا انتيلن ምክንያቱ خነ خبروي كالنانينا فتحسي كم قالنس كم دق انستيو سينا اينا زبل عينت قالس نحر دامصين كوينن غدفوم بعلى شندا قيح تخدينا صليم تخدينا تخبر نسبايا ابعرات مساخا زخون يكون عينت صوتاو ركبا يغبرن يلا تقاوم نحروت ياون قدم حجي ابن امريكا فيمينيزم زتراين طعم ازي كبير زخونه صلوا زحدرن بعالم مولو مسالات دق انستين خبر زتغبرلون كونتات يو مالتي بعل مارچ 8 ገለገለ ዝبهالو ካብ ዝተበገሱ እዮም نو ግን بعل شنداسي صليم مخدان نت بعلسي انتايو ملؤختو مالت قدم حجي اذ بعل زي مزخون يكون عينت بروباغندا يتحزو ويلكم نيره كمون اتدرفتاتون انت خونا ابو مالتيو مارخنا يوم قومطنا يوم حلفناكا خدناكا زبل ناي كونسرت ناي انجرا ناي كالي نجر بمغبار نتبعلسي كابت تخكلنيا سب بيغو خبعلو زدول ينجرن كابت علامون وصا خوين يتبعل زركب مالتيو نعمتات كوم يتخبير زلو كساب حجو مالتيو سو حجي خا اخلو يزغبا تبعل دق انستيو ادميين زي بصحا دق انستيو نمرعا
ንሓዳር ዘይበፅሓ ደቂ ኣንስትዮ ዘኽብርኦ በዓል እዩ ኣመፃፅኡን ከምኡ እዩ በቃ ስለዚ ዕላምኡ ከዓ በዓል ኣሸንዳ ናይ ሓንቲ ጓል ኣንስተይቲ ነፃነት ንምግላፅ ነፃነታሲ ከተስተማቕሮ ባህላ ከተርኢ ዘለዋ ነፃነት ማለት እዩ ከተርእን ከተንፀባርቕን ቆልዓ ኣሸንዳ ማለት እዩ ኣይትለኣኽን መቃ ዝኾነ ነገር እሲ ክትብላ ኣይትኽእልኒ ኢኻ ቆልዓ ኣሸንዳ ፅብቕቲ እያ ውቅብቲ እያ ቆልዓ ኣሸንዳ ሪኢኻ ይተሓፀዩ እንተለምስልኡ ማለት እዩ እዚ ኩሉ ከም ዘለዎ ኮይኑ ዘውዱ ንዝበፅሓ ድምፂ ክንኮይንና እንተኢለን እንተን ደቂ ኣንስትዮ ብዝምልከት እንድሕር ደኣ ኮይኑ ንሳተን እንድሕር ኮይነን ተሓሳብ ኣምፅኦኖ ካልኦት ኣይወልኩን ተን ደቂ ኣንስትዮ በዓልን ተምፅኦኖ ግን ሓቂ እዩ ከም ድሌተን ገይረን ክኽብርኦ መሰለኒ ኣነ ወዲ ተባዕታይ ጓል ኣንስተይቲ ኣይኮንኩን ኣብ ኣሸንዳሲ ከምዚ ይኽበር ከምዚ ክንትኽደና እዚ ክንትገብራ እዚ ክንትዝውጠት ገብራ ገለገለ ቴማታት እውን በብዓመቱ እዚ ተኸደና እዚ ነፀላ ሓዛ እዚ ፅላል ሓዛ ዝበሃል ነገር እውን ኣና ኣይዶን ነው ምስ ኣሸንዳ ከመይ እንዳገበረ ከም ዝመፀ ይፈልጥኒ ግን ምርጫን እዩ ምርጫ ናይተን ደቂ ኣንስትዮ እምበር ምርጫ ናትና ናይ ደቂ ተባዕትዮ ኣይኮነን ደቂ ተባዕትዮ ካብ ከምዚ ዓይነት ነገር ተተወፁ ፅቡቅ እዩ ቅድሚ ሕጂ እውን ተዛሪበ ወይ ወዳት ዲኹም ወይ ጓላት ዲኹም ሲ ክፍለጥ እዩ ዘሎ ክፍለጥ ኣለዎ ዋ ንዕባ عبيتي أنا حد حتني إني نميني ديو قراءتيني ولا سخالة سحواتنا وكم سخما يتلنا جركم اللهم هم بتش أيضا نخطيق سلا للني يخطيق نتأ أو سوم زي قتلت زود حفتنا زود حفتو فتحيلنا كلها نك على سلنا كله بحادة دمسي حزب تجري يكون دقة في حزب تجري كالي إزاي جاون دمس خوانا يخلينا زي حفتنا زي عملته جبنا نهاتنا حق قرو فردهم نخقصلو كنك على سن خلينا جين حالة نجرتين إيه ناي زودنا ناي شندا تأيي زجانن يوم الشندا هيمانته وبعليو على تخدين كأيزو وعل بلا كده يتسألين معك ناي شندا جزء عم على كنت بستحواتنا ني خنسي بخمي من قديو نمين يدي زي ترد إني بمتأيي تأيي لجانن يوم زناي شندا فتح تركب كنت أيق كن كل لنا نبر مس شندا استمس هيمانته وبعل استأيي زجانن يوم أشندا حراي أشندا مجمريو هيمانته وبعل ديو أيقونن زبديو ኣሸንዳ ካብ መበገሲኡ ሲ ሃይማኖታዊ በዓልስ ኣይኮነን ሓደ ሕቶ መጀመርያን ዓኻትኩም ኣለዎ ማለት እዩ ኣሸንዳ ኣብ መጻጽኡ ንሕር ደኣ ኮይኑ ዓይንዋሪ ምስ ምምጻእ ጽላት ኣኽሱም ተተሓይዙ ዝኽበር በዓል ኢሎም እዮም ዘኽብርዎ ዕለት 24 ነሓሰ መወዳእታ ናይ ኣሸንዳ በዓላት ኣብ ዝተፈላለዩ ቦታታት ኣብ ተንቤን መቐለ ከምኡ እንዳበለ ምስከደ ማለት እዩ መወዳእታ መኸንበቲ ክሳብ መስከረም ከባቢ እየን ዘኽብራተን ደቂ ኣንስትዮ ብዙሕ ግዜ ግን ኣብ ኣኽሱም 24 ዓይንዋሪ ዝኽበር ማለት እዩ ምስ ምምጻእ ጽላት ኣኽሱም ተተሓይዙ ዝኽበር በዓል እዩ ብመሰረቱ ግን በዓል ኣሸንዳ ካበይ ዝመፀ እዩ ካብ እስራኤላዊ ባህሊ ዝተበገሰ እዩ እስራኤላውያን እንድሕር ዳ ሓደ ውግእ ስዒሮም ወይ ናብ ዝኾነ ዓዲ እንድሕር ዳ ሰጊሮም በቃ ዝኾነ ዓወት እንተረኺቦም ብደርፍን ብኸበሮን ናይ ምፅምባል ባህሊ ነይርዎም ንኣብነት ኣብ መጽሓፍ ከም ዝግለጽ እንድሕር ዳ ኮይኑ እስራኤላውያን ካብቲ ባሕሪ ኤርትራ ዝበሃል ክወፁ ከለዉ ፈርዖን ሰጢሙሲ ንሳቶም ክወፁ ከለዉ ከበሮ እንዳወቕዑ ንእግዚኣብሔር እንዳመስገኑ ከም ዝነበሩ እዩ ዝገልጽ ማለት እዩ ብፍላይ ከዓ እታ ማርያም ትበሃል ሓፍቱ ንሙሴ ከምዚ ዓይነት በዓል ከምዚ ዓይነት ሴሌብሬሽን ከም ዝገበረት እዩ ዘርኢ ሶ እዚ ባህል እዚ ምስኡ ምትሓዝ ዘለዎ እዩ መብዛሕትኡ ግዜ ከዓ ኣብ ትግራይ ክልተ ዓይነት ኣተሓዛ እዩ ዘለዎ ኣመጻጽኣ እዩ ዘለዎ ተባሂሉ እዩ ዝፍለጥ እቲ መብዛሕትኦም ኣብ ስነ ጽሑፍን ኣብ ባህልን ምጽናዕ ዝነጥፉ ሰባት ከም ዝገልጽዎ ንሕር ደኣ ኮይኑ ሓደ ንጉስ ከም ዝነበረን እቲ ንጉስ ከዓ ውግእ ንኽስዕር መጽባዕ ኣትዩ ከም ዝኸደን ቀዲሙ ዝመጽእ ክስውእ ከም ምዃኑ ንኣምላኽ ከም ዘቕረበን ሓደ ሙኩት ስለ ዝነበረ ኩሉ ግዜ ዝቕበሎ ድሓር ግን ጓል ኣንስተይቲ ጓሉ መጽኣ ተቐቢላቶ አንኤክስፔክትድ ብዝኾነ መልክዑ መስዋዕት ከቕርባ ከም ዝነበሮ ሓሳብ ሒዝዎ እንዳሃለወ ኣብ ሽዑ እዋን እታ ጓል ኣንስተይቲ ክጻወት ፈቐደለይ እሞ ንርባዓ መዓልቲ ንገለ መዓልቲ ምስተን መሳቶይ ክዕንድር እሞ ብድሕሪኡ መስዋዕት ክትገብረኒ ኢኻ ስለ ዝበለቶ ኣዋልደየ ኪዳዕበዳ ላዕላይ ሰማይዶ ኣለዎ ሜዳ ነዚዱ ዕድመ ስብርብር ዘይትብል ጋመ እንዳተባሃለ ከም ዝኽበር እዮም ዝጽሕፉ ማለት እዩ ድሕሪ ዝተወሰነ እዋን እዚ ምስ ኣሴንሽን ኦፍ ሴንት ሜሪ ወይ ከዓ እርገት ወይ ከዓ ትንሳኤ ናይ ቅድስቲ ድንግል ማርያም ምትሓዝ ጀሚሩ ማለት እዩ ካብ ዝኾነ ዘመናት ንድሓር ምስ እርገት ናይ ቅድስቲ ድንግል ማርያም ምትሓዝ ጀሚሩ እቲ በዓል ስለዚ ምስ በዓል ሚርያ ዝበሃል ወይ ከዓ ማርያ ኢልና ንጽውዖ ብባህልና ዕለት 16 ነሓሰ ዝኽበር ማለት እዩ ብሃይማኖትና ዝኽበር ምስኡ ከዓ ምትሓዝ ከም ዘለዎ ተገሊጹ ስለዚ ኣሸንዳ
ሃይማኖታዊ በዓል ድዩ ሃይማኖታዊ በዓል ኣይኮነን ዝብል ንስኻትኩም መልስ መልሶ ኣነ ብክልቲኡ መንገዲ ዝፈልጦ ማለት እዩ ድሕሪ ዝተወሰነ እዋን ከም ዘተሓዝናዮ ንኣብነት ሓንቲ ካብ ኦርቶዶክስ ሃይማኖት ወፃ ዝኾነት ጓል ኣንስተይቲ ሲ ኣሸንዳ ክትኽብር ትኽእል ዶስ ኣይትኽብርን ዝብል ንኣብነት ሕቶቶ መፂሲ ከመይ ጌርና መፈትሓናያ ዝብል እዩ እንተኾነ ግን ድምፂ ናይተን ደቂ ኣንስትዮ ወሳኒ እዩ በዓላተን ከም ዝኽበራ ንሰኔን ድሌት ኣሕዲረን ክኽብርኦ ዘለዎን ናይ በዓልን ናተን ይዝቕድም ጥሩ ሀሳብ ነው። እችን ልጅ አስታውሳችኋት? ማህሳ አሚኒ ትባላለች። ኢራናዊ ናት። ሂጃብ በስትክክል አለበሽም ተብላ 2022 ላይ የኢራን መንግስት በግፍ የገደላት የ22 ዓመት ወጣት ናት። ይኸውላችሁ አሁን ደግሞ የትግራይ ባህልና ቱሪዝም ቢሮ ጥቁር መልበስ ባህላችን አይደለም እያለ ነው። የትግራይ ሴቶች ደግሞ አሸንዳ ኢን ብላክ እያላችሁ አሸንዳ በጥቁር ሳይሆን መሆን ያለበት አሸንዳ በአመጽ ነው መሆን ያለበት። እነዚህ ሰዎች ጥቁር ለበሳችሁ ምን ለበሳችሁ የሚገባቸው ሰዎች አይደሉም። እነዚህ ሰዎች መወገድ ነው ያለባቸው። በምንድነው የሚወገዱት? በትግል በትጥቅ ትግልም በሰላማዊ ትግልም። ስለዚህ አሸንዳ በጥቁር ሳይሆን ይሄ መኳኳል ምናም ጥቁር ጌጥ ለብሶ ጥቁር ለብሶ ምናም መውጣቱ ይቅርብንና አሸንዳ ለአመጽ እናድርገው። እስቲ ኮሜንት ጽሕፍ ሓራይ እሺ እስኪ ግዜ ዝሃቦ ዓምሓም ወይ ከዓ ሓምሓም እሺ ዘለዎ ሰባት ግን እንታይ ዝብል ዘለዎ ዘውዱ ሓፍትካ ተትኸውን ሲታይ ከምነልካ ኣነ ፖለቲካ ይኮን ክሰርሕ ዘሎ ንስኻ ዘውዱ ሓፍትካ ተትኸውን ፍትሕ ዘይረኸበት እንታይ ትብል ነርካ ኣትብልን ዘለካ ንትቐታሊ ዘውዱ ዝበሃል ዘሎ ሓውካ ተትኸውን ናፃ ተትበሃልካ እንታይ ትብል ነርካ أنا زي ترد أن اللوجيك نبيني مالتي نبيني أي ترد أن اللوجيك زي ونياتو تخكل سلازي كونه نسخة زودو حفتها تدخل نيرامو فتحة تسأنيركاس انتهاي مقابركا إلوم خاص حاوكا تزخون قتال زودو مو نسعة تزبهال نسخة تاي مقابركا ويل انت قتيلو ديو كأساري زلو نسخة بهالي بول ولا حاوي يخون بقى خأساري زلو نمنتاي إذا بايزوي إذا زودو هافتو اتدما يسوع سلو زلو إيو امبري بوزحات دك أنستيو خمزي عينة نجار بصحوهم يو بوزحات سباتهم كخمزي بصحوهم يو قلنا حدا سب دم دما لك عكمتي نبعت راهيل تباهيل زقلص أما صحف قدس قوموا زصوع له دم أبيلنا أبنت نقايل عمريت ملوك كزوري غيرو نزل ألهم من مسألة ندابل دونغوس انفرحان كوين يتريفون يريبل سلازي سي دمنا يزودو سي انت ايغروم زلو مالتيو يبهرو روس يزلو بقى يبهرو رو يزلو بتحدو ግን ከዓ ዓመጽ አወቃታተላ ስለዝኾነን ብግፍዕ ስለስተቀተለትን እታ ጓለን ሰይቲ ወይ ናይ ወለዳ ነብዓት ወይ ናታ ግርህነት ኮውን ይኽእል ዝሮ በቃ ሃዊ ኹዋ ነታ ነገር እምበር ከደፍን በል ይብላሉ ወይ ቀታሊያ ሃተም ዘለካ ወይ ዝቀተለ ክፍረዶ ይዘሎ ተዘይ ኮይኑ खाሊኡ እንተሆይኑን ከመይሉ ከም ዝኾነ كتردي إذا لك هذا قد عايزين نعيو مر برتع خوينه سبات كنت هاي مسلم الله زخونت دمس سلا زخونت تاوي زخونت قوار سلا تزاربت الله جلاي كونه بقى تدم يسوي على مالتي كعرف هاي كالن بقف أنت تقتل كاسي كوميزو لما صحفكم خمزر أخوة تخوينه مصحف قدس خمزر أخوة خمزن بوك وتخوينه نعبي الزبال الحوز قتلك أيل دونغوس انفرحن رعود النير وفقود مريت اندخلت له زقتل سوك أخومي حجي كتحظي زلو انتس بشندا ديو انتس بفرد بيت ديو انتس بسبكة هايمانت ديو تاي داها هتقبر كابزين لعلسي تاي هتقبر كم سب كوين كاسي نخمزي زبالة زقتل بعمز قتيلو كواتس ايه نزبالة نحر ازاي تحس كوين كان نزي تراباري بكا دمس ازاي تقبر نحر كوين كاسي مكاب كاتاي ترقوم اللو تأكب تبتن نسخاسي أفلا لا يبلكان انسساوني يكوي كم مكاب مالتي سو دمس تكون نورن قديتا خاني كم حاويت زغوني حاوكا تخوين بنص حاوكا سلا زغونه بنص سلستلقلكاس دس يبلك مالت لي يأسر كأسر يزلو حاوكا تزغوني رخيب لني حاوي ولا يكون بقى زقتله ما كأسر يزلو حق يزي زقتلسي قتيلو يأسر بقى او فترخاي يفردلو دانياون يفردلو ككم طفاعته مالت انت عيفلا لا يزلو زمالكو لحزب تግራይ ካብ ስሩ خطفو ቁሱ ዝመጹ ጸላእቲ مسوعتنا تخفيلو التماره صلاتي بمنغستي غزياو ممحدار بباس تسافيرم تلقو كله منتاي داسو سلام ما سلف زي وصا
توصلك حج نعون توصلك زي مراخب يقولن حج نتي سلاماو سلف ስለዚ ወጻኹም ነዚ ክትወጽኡ ይትኽእሉ እንኹም ዝበሃል ነገር የለን ክትወጽኡ ኩሉ ማለት እዩ ቶም ዝቀተሉ እቶም ፍትሒ ዝግብኦም እቶም ፍርዲ ዝግብኦም ሕጂውን ይግብኦም እዩ ክእሰሩ እዩ ዘለዎም ክሳብ ንሓሳብ ንሓዋሩን ሞት ዝግብኦ ተኮይኑ ሞቱ እስሩ ዝግብኦ ተኮይኑ እስሩ ካሕሳስ ዝግብኦ ተኮይኑ ንዘለኣለም ዋላ ከገልግል ንድሕር ዳ ዝግብኦ ኮይኑ ከገልግል እዩ ዘሎ መንቀተሊልዎ ብግፍዒ حجزي مزي زرخ ولا حنت نجار يقولن مزيت التحزوة جل زبال نجار يقولن بقى أنا إذا قتال الدحر اللي هو ينسي كسر الله كتحذى الله ترترتي وين تم نسألته على تخصص النور عدل لوري اللوي حاولت هايله جن حادث دتو عنتو زجلس خو عقبان دحر نسألته هايله خالي بقصة ذي هالليو تحزلوا أقوى اللي توقعي خاقن تويدوا أمزينها توسان السو تأجدوا سومن قطر وعلم اسكاو توسان الوهاقن ذكر الله أقوى سزلو لو إنهم توقعينات يقوى وطيناس توسان اللوات كوها ولو قبر أقوى نختل زلنا مالتي سلازز المقلازي مالسي تخكليو حجن السغاز زاربو زلو تعقاب حق زاربو زلو مالت حدث يترتر تستطر بملون نتجبن وعيلو أي مالت هكونا ويلي تتأرطيرو أبكيرو وعيلو مصراي نتجبرون هاللوا حق تخطيلو نحرد مصراي يجبروا له خوين مو تسترطر نحرد نتأن تتوهاي بفرد بيت كالي متحد حق زيولو نحر كوينو ناي جدن كتالي أنس يكون زلوا بزول كفرد بيت كمر مارن العلوات هاي كون كان مسكر إخا خلو حقي تعيز بالتغييريو تخونا جن سو قتلتي نايزن كمزي انز امسلو اديتاتن حواتن دق انستيو زخونا زلوا مالتيو نايتوم زچو يزلو نايتوم سورو ناي كلهم زيوم وي بتبوليس تايسر يبلع ግብር ካብ ዝኸፈልካዮ እቲ ህዝቢ ግብር ካብ ዝኸፈሎ ንድሕነቱ ኢሉ ካብዘው ሃለሎ ይደሞዝ ዝቕበል ሓቂ ዶ ክሰርሑ ንሱ እዩ እንተስ ብዲጂታላይዝድ እንተስ ብመካናይዝድ እንተስ ብግዛዕ መውፅኡ ማለት እዩ ምን ዋላ ሓንቲ ስራሕ ይውልን ፍትሒ منغاس بقى زي جوديشري ዝባሃል ብራንች ሲ ናይ መንግስት አካል ሲ ታዩ ፍትሒ በቃ ከምጽ ዘሎ ሶ ክፈትሐላ እዩ ዘሎ ነዛ ጓለን ስቴት እዚያ ፍትሒ ናይ ዚያ ጥራሕ ይኮነን ናይ ብዙሓት ደቂ ኣንስትዮ እዩ ኮን ዘሎ ስለዚ ከምዚ ብምጭርባር ጠፊኦምና እዮም ከይዶምዮም ንወፃ ዓዲ ሰግር ገለገለ ከም ዝባሃል ነገር ክህልዮ ይብሉ እንደሰሪድዎ ካሊ ሕጋው አካል ተሰሪድዎ ንዋዕሉ ይስሕና ማለት እዩ ግፋ ነይሩ ኣብቲ ከባቢናና ودا يقفف مالتي زاد بقى تبل تعبد بقى حد ودي ودا 16 عام تيتر ودا 16 عام كاي نا بقى تقوطا بقى ودي 16 بس باتري نديو نتادسي بباتري قدم عيني سويعوا نديسي غفيفنس نعونا صخصل زي حسب ولاد اي موت نبر ندي هاري مدي ندي وقع ليس تقاليسس نعونا صخصل أدي بباتري بعلق السدي حما أديكم أنا رقصني ناتكم أدم ويتا أتم قففتي أدنا خيط ناوقعهم توستون أديكم رقصة تمارسكم يهم أدا زموتاتكم تبعيلكم تمارسكم يهم تقفوا زلوا مبر أديكم عكو خجل جلامبر نعهم خجل جليل عكو يكون تنولي دعنا كن دايما سواء النت ليش تفعتي تغكلكو يا مالت فتاو خا زبحال مسلكا زخبرلكا እዩ ጸላ ዝባሃልካ ንዓኻ ዝቀትለካን ዘጓዓትየካን ተንበርከኽ ዝብለካን ብዘይ ዝኾነ ይኹን ጸገምካ ስለ ዘጋፍዓካ እዩ ፈታዊ ኤልካ እንድሕር ተጋፍዕ ኮይንካሲ ፈታውነትካ ታዩ ኣምታይ ኣተረጋግጽ ኣዶ ነደሲ ታይልካ ንስኻሲ ስነ ምግባር ዘየብሉ በሃም ካብ እንሳን ታሕቲ ዝኾነ ስለ ዝኾንካ ኢኻ እምበር ግደፎም ማበዲኻ ኣብ ዝኾነ ይኹን ሰብውን እንድሕር ክኢልካ ማለት እዩ بزي زخون يخون مخنيات تيباساج اوكا تيناددكا وي زخون ነገር እንተ ገበረሲ ንስኻስ ሱልካ በትር ከተልዕሊ ይብልካ ተበትር ዝሓስካዮን ሓላፍነት ወሲድካ ክትሕዞ እዩ በትር ስለ ዝሓስካ ሱልካ ትወቅዕ ይመስለካ እንድሕር ኮይኑ አፍተር ኦል ፖሊስ ግዛዕ ዝገብሩ ሕጂ እዚ መወዳእቱ ትምህርቲ ጸሊኡ ገለገለ በቃ ታዊኹ እንታይ ንምንታይ ይሉ መሰል responsibility ገለ ዝበሃል ዘይፈልጥ ዘየንብብ ሰብ እዮም ዋላ خمرص ተሎ ኾም እዮም ዝመርጹ
ንምንታይ ምዃኑን ኣይትፈልጥን ማለት እዩ እቲ ርድኢት ዝየብሉ ኣብቲ ሕጊ ርድኢት ዝየብሉ ሲ ፖሊስ ይኸውን ካብኡ ንሱ መፅኡ በትሪ የልዕልካ ስኢላ ደስ ዝበሎ ማለት እዩ በቃ ደስ ዝበሎ በቃ ተደይተመችኻዮ ሲ ከጓዓት የልካ ይኽእል ዋ ከቢድ እዩ ብጣዕሚ ኣይተኻእለን ዘሎ ወዲ ሰብን መሰሉን ኣይተኻኣልናን እዮም ዘምርጉማት ከዝኮን ሰምዑ ኣለና ሞዶ ናግበረ ኢሳያስ ምንም ፀቢብ ኣይፈቱሉ ኣክፋ ሓቢሉ ህዝቡ ሓቂፉ ክነብር ዝደልል ነበረ ሰብኣይ ንሶም ንድሕሪት ኣብታ ፀባብ ኣሲሮም መከርኡ ክርእይዎ ኢልክን ወፅን ሕና በላኻ እዩ ኩላና ሓዊስ ወቂጠና ግዲ ብሰዲ ሰብኣይ ተምፁ ኢኹም ካቆሎ ዝኾነት ነገር ኣሚኑ ኣለኩ ወላ ህልምበል ኣይምልኮተይ በልዐ ብሓደ ገይሩ ናይ ነዊሕ ፕላን ገይሩ ዝበል ሓደገኛ ሰብ ምዃኑ ይሕሰብ እዩ ኣይዛረብኒ ዝኾን ነገር ኣየርኢ ነው ብጣዕሚ ሓያል ሰብ እዩ ወላ ፖለቲከኛ ኮይኑ ብጣዕሚ ዝተዓፃፀፍ ኣብረው ተኮይና ዝኾነ ኸይዱ ልጥፍ ኢሉ ዝኾነ ነገር ገይሩ ዓዱ የድሕን እዩ በቃ ወላ ተወሰነ ዓመት ዋላ ተቃሊስና ኣዲስ ኣበባ መእተና ነርና ጅጄ መርሐ ሰዓቱ ይባዕሉ ግን ክታል የትግራይ ገበሬዎች የተከሉት ሓራይ ኣብዚ ኢንተርቪው እዚ ጽቡቕ እዩ እቲ ኢንተርቪው ታዩ ወሳን ነገር እዩ ንስኻትኩም እሲ እዮም ዝብሉ ሕጂ ኣምባሳደር በትሽዕ ግዜ ዋና መራሒ ናይቲ ውግእ ትግራይ ዝነበረ እዩ ጀነራል ባጫ ደበሌ ማለት እዩ ሕጂ ኣምባሳደር ታዮም ዝብልዎ ኣብ ትግራይ ሲ ዝረፉ ተባሂልኩም ለነርኩም ኢልኩሞም ድኾነ ወታደራት ሰሪቕኩም ዶ ብዕራይ ወሲድኩም ዶ ሓሪርኩም በሊዕኩም ዶ ኣቃፂልኩም ዶ እዚ ሲ ጌርኩም ዶ ሳይገበርኩምን አይ ዝብል ማሳ በማስ አጭዳችሁ ተጥቅም ውጭ እንዲወጣ በሬዎቹ ታርደው እንዲበሉ የተቻሉት ደግሞ ተነድተው በሬዎቹ እንዲወሰዱ ያደረጋችሁት ነገር አለ የትግራይ ሴቶችን በማስ እንዲደፍር ብላችሁ ያረጋችሁት ነገር አለ እንደዚህ አይነት ጭካኔ የኢትዮጵያ ሰራዊት የለው እያንዳንዱ ሰራዊት ትግራይን ያቃል በእጁ ያደገ ነው ሲቆስል ያከሙት ሁሉንም ያደረገ ነው እኛ እኮ በእጃችን ያለን ሰራዊት የለም ሁሉም በረሃ እኮ ነው ያለው ሰው በረሃ የለም ቤተሰብ ምናምን ያለው መንደር ነው እኛ ወያኔን ፍለጋ በረሃ ነው 8ቱን ወር በሙሉ ውጣ በተባለበት ሰዓት እንደፈለገ አድርጎ እግሩን እየጎተተ ሲወጣ የነበረው የሻዕቢያ ወታደር ነው ጊዜ ነበራቸው እነሱ ከዛ እየተነሳ አልመዳንን በዚህ በአዲግራት ያለውንም ሌሎች ቦታ ያለውንም ህዝቡንም የመድፈር ሁሉን ነገር ለማድረግ ጊዜ ነበራቸው ባጫኮ ሓራይ ሕጂዚ ሙሉ ሓሶት እዩ ማለት ከም ዘሎ ሲ ሙሉ ሓሶት እዩ እቲ ሙሉ ሓሶት እንታይ እዩ ንስድዩኹም ኣዚዝዎም ወይስ ባዕላቶም እዮም ሓሲቦም ሞቶም ሰባት ኣይፍለጥን ማለት ከም ትእዛዝ የወረደ ክኸውን ይኽእል ኣውሪዱውን ክኸውን ይኽእል ተዘይወሪዱ ድማ ብምንታይ ዳምፅዮማ ኣይፍለጥን ኣብ ትግራይ ከም ዝረኣኽዎ እንድሕር ኮይኑ ኩል ስስቲ ትቃፀል ኣነ ሕጂ ሪአ ኣለኹ ሱቕ ኢሎም በቃ ክታኮሱ ከለዉ ሲ ራንደም በቃ ብግምት እዮም ዝትኩሱ ነይሮም ብግምት ኮዩ ስለዚ ኮነ ኢልኩም ዲኹም ተኩስኩም ደሊቨሬትሊ ኢልዎ እዎ ደሊቨሬትሊ እዮም ተኩሶም ንኣብነት ኣብ ከተማ ሽረብቲ ዝነበርክዎ ከባቢ ሕጂ ኣነ እንታይ እዮም ወቂዖም ተልኩም ዞባ ምምሕዳር ቤት ፅሕፈታት ህዝቢ ዝመሓደረሎም ባንክታት ዝመስሉ ነገራት እዚኦም ሲ በቃ ናይ ህዝቢ መሰረታዊ አገልግሎት ክህቡ ዝኽእሉ ትካላት እዮም ወቂዖም ስለዚ እዚ ደሊቨሬት ዲ ኣይኮነን እዩ ኣብ ምንታይ ዳኸ መሓደር ንፅቡሓይቱ ኣነ ሕጊ ኣልባኒ ዝኸውን ካልኣይ ክትኩሱ ከለዉ ናብ ከተማታት ክትኩሱ ከለዉ ብንየ በቲ ናይቲ ከተማ ገፅ ብግልባጡ ኮይኖም እዮም ዝትኩስዋ ነይሮም ንኣብነት ንሽረሲ በቃ 24 ሰዓት ገሊኦም ትኩስላ ነይሮም ተታኺሶም ማለት እዩ 24 ሰዓት እዩ ቁምቡላ ናብ ታይዝ ባል ዝኣቱ ነይሩ ስለዚ ሕጂ እዚ ብሓላፍነት ውርፅፅ ብዝበለ መበል ሳልሳይ ካብ ዝረኣኽዎ ነገር ማለት እዩ ታንኪ በቲ ናይ ዕንበባ ተተኸሎ ፅርግያ በቲ ታይ ዝበሃል ማለት እዩ በቲ ናይ ከተማ ፅባቐ ተባሂሉ ማእኸል ዝተቐመጠ ተተኸለ ናይ ፅርግያ ዘሎ ቡያ ኸይዳ ቡየን ዝኸዳ ነይረን ማለት እዩ ብሰለስቲኡ ገፅ ፀቢብዎን ሲ ቡያ ትኸድ ነይራ ነቲ ከተማ ዝነበረ ነገር ብሙሉእ ምኹዓት እዩ ነይሩ ትኹዕቶ እያ ነይራ ታሸንሸል ዘሎ ኣረጊት ናይ ኤርትራ ታንኩን ሓዊሳ ስለ ዝነበረት ማለት እዩ ስለዚ ኮነ ኢሎም ድዮም ገይሮሞ ኦፍ ኮርስ ኮነ ኢሎም እዮም ገይሮሞ ናፈለጥ እዮም ገይሮሞ ንስግንታ እዩ ዝብል ሕጂ ማለት እዩ ከምኡ ዝበሃል የብሉን ከምኡ ዝበለ ስነ ምግባር የብሉን ሓኪሞም እዮም ዕብዮም እዮም ስዳ ሓቂ እንዲ
تحقق كونسي نحناسي أبانا زنبرن ناتنا مسانا بولع الزعبية قد فموت سراوتو لزلخا اتحج قدام مينستر زنبرن وعلو مسانا يبلعني ستني نيرو اسخان مع الخام مالتي أو يوم نيرو كل سوء نيرو كابانا دي وصص يلن كما بانا دما كبرت زلو بوتان نحيل مكلخال فصيمو ايركب نيفر كيد كوالا خزور تخليها بطعم يزخبر حلف حليفو بوتاتاتي وهابوم يو ጭራሽ محدر اللوم نايتم حلفتي بتسأقم انتايو انتتوهيلو أبانا كون انتولو قلباتي زخوغن نوهاب صبادو يخل وما يتشباز بحال مالتي قبل علينا زخل لي يقفع خقبر كله كوم زي يوم جيرمو ما انت ما غيرهم نسخة تخبر نسخة نساتهم كوسر غلو نسخة حيل مكل غالني عدي نحر بمول تخبرة نيركا خوين كاسي انتو سيدو من امن سراو شعبات تحت قبر سؤال كاري خيب او مطوريت بلوم نحن حاجة انت حيل نيرنا شعو مطونا يمبال بمنتاينا مطونا بلوم لا فقد كارلوم لا تخوينهم زي وصلوا من دي عدامي سلازي ازي بمولو ورص زخونه حاسوتي اما ودات حاجين امنت كم جير كانت هزبي ክትገዝኦ ይትኽእልንኻ ወይ ከዓ ብሰላም ሲ ኣተሓሳስቡ ቆይረ እገለ ዝብል ድሕር ኮይኑ ሕጂ ንኣብነት ዓሹ እዩ ዘሎ ሰብኣይ ከምዚ ገይሩ ንዓና ድዩ ክዕሽወና ማለት ይኽሽውደና ከምኡ ዘይኮነ እቲ ዝተገብረ ነገር ኣሚኑ እቶም ዝገበሩ ሰባት ናብ ፍትሒ ቀርቡ እዮም ተባሂሉ ንኣብነት ኣብ ማሕበረ ደጎ ዝነበረሲ ኣነ ኮንኩን ፋክት ቸክ ገይረዮ ኣረጋጊፀዮ ሲኤንኤን ዘረጋገፀ ጉዳይ ታይ ዝብል ናይ ባዕላቶም ክዳን ከዲኖም እዮም ከም ኣግቢሮሞ ይዝብል ሓሶት ካብቶም ተማሪኾም ተታሓዙ ብሙሎም ባዕሎም ተዛረቡ ባዕልዚ መነይ ዝበሃል ማለት እዩ ካሜራ ኮይኑ ማፊ ዘቀርጽ ዝነበረ ባዕላቶም ካብ ተዛረቡውን ባዕል ሲኤንኤን ብሙሉ ማለት እዩ ከም ዘጻረይዎ እንድሕር ኮይኑ እዚ ኩሉ ዝብሎ ዘሎ እዚ ብሙሉ ማለት እዩ ውጹእ ሓሶት እዩ እቲ ወንጀል ሰለስቲኦም ኮይኖም እዮም ፈጺሞም በዋናነት ማለት እዩ ነናይ ባዕሎም ዝኾነ ቀደም ሰዓብ ኣለዎም ተሓታታ ሕጂ ንኣብነት እዚ ሰብኣይ እዚ ካብቶም ዝሕተቱ ሰባት ሓደ እዩ ከይሕተት እንድሕር ኮይኑ ሕጂ ክሕተት እዩ ምናልባት ሕጂ ሓያል ስለ ዝኾነ ወይ ከዓ ዝሓተኒ የለን ኢሉ ከምኡ ክዛረብ ይኽእል እኳ ዳስ የጋድዶ እዩ ዘሎ ማለት እዩ የናዓቆ እዩ ዘሎ በህብረተሰብ ሃይራርኪ ውስጥ እኮ አተላው ፐርሰናሊቲ እኮ በማናቸውም መልኩ ብትይ ማለት የሰው ደም ለመሸጥ ወደ ኋላ የማይል የሰው አዘዋውሮ ገንዘብ ለመብላት ችግር የሌለበት ህዝብ አስርቦ የሰውን ረሃብ ሞኔታይዝ ለማድረግ ችግር የሌለበት በጭፍጨፋ ውስጥ ለመሳተፍ ችግር የሌለበት የቀደመ ቃሉን ለመብላት ችግር የሌለበት የገዛ ራሱን የጦር ምርኮኞች የታላቅ ሩጫ ተሳታፊዎች ናቸው ብሎ ለማዋረድ ችግር የሌለበት ክላውን በማንም ላይ መመጻደቅ አይች እሱ እንኳን ጀነራል ተብሏል እሱ እንኳን አምባሳደር ተብሏል እሱ እንኳን ባለስልጣን ተብሏል ባጫ የቻለውን የማይችል ሰው አለ ብያለሁ አብይ አህመድ በዛ እንጭጭነቱና በዛ እኩልነቱ እንኳን ጠቅላይ ሚኒስትር ሆኗል ባጫና አብይ የደረሱበትን ሰው በኢትዮጵያ ውስጥ ማንም አቨሬጅ ሰው ሊደርስበት ይችላል አጥፊውም ደኮና አጥፊው ሓቂ ኣብ ዘረባዚ ኣነ ዋላ ሓንቲ ተቃውሞ ዘይብለይ ማለት እዩ ብፍላይ ናይ ሰብኣይ እዚ ፀባይሲ ካብቶም ዝሓሰቦም ማለት እዩ ካብቶም ክልተ ዓበይቲ ሓሶታት ቀጠል ቢሉ ዝሓሰቦም ሲ እዞም ክልተ ዝነገርኩም ሓሳባት እዮም ናይ ማሕበረ ዴጎስ ከም ዘለዎ ይሓስቡ ናይ ባዕሎም ክዳን ከዲኖም ገለ እዩ ዝብል እንድሕር ከምኡ ኮይኑ ጭብጢኻ ተቕርብ ዝግባእካ እቶም ዘፅንዑ ኣካላትን ትካላትን ብምልኦም ግን ነቲ ዝብሎ ዘሎ እዚ ዘይከምቲ ንሱ ዝብሎ ዘሎ ሓቂ እዩ ኢሎም እዮም ኦሚጦም ወዲኦሞ ዘለዉ ስለዚ ወንጀልሲ ተፈፂሙ ኢሎም እዮም ሓንቲ ሓሳብ ነጊሮኩም የቅድሚ ሕጂ እውን ንሳ እውን እንድሕር ኣበሪኾማን ንሓንሳብ ናይ መወዳእታን ፍትሒ ትግራይሲ ወይ ከዓ ፍትሒ ናትናሲ ብታይ ዝበሃል ማለት እዩ ብድሕንነት ኢትዮጵያ ብዝብል እዩ ተሸፊኑ ዘሎ ማለት እዩ بحدنت زبل شو مسي من تان كينا أصولهم من تان عد خيت برس وزته بزبل يوم شوفينهم مصعدو برمز جيوم حيزوم وديهم يوم ترى جالس أقول دايس ترى جالس أقول دايس ندي حرمليس كحجو خمسة زول وزلوا حصوت ينتزبل أنا خمسة زبل واقع إني مسمع عن وعلو خمسة زبل زروان خزارة ونوعلو خمي عين الدفرات كم زرخة أنا بتعمي تكرمه مالتي خمسة زول كوي كسسني ينتيلو تعمي تشويدو بتعمل مالتي خساس كسرني ولا نزل ألم ولا توم دحر 100 عامتهم كوني خدي ولا رئيسون امدادي خصو تاجد تقتلوني نيشي اسمت فا منغسي ኢትዮጵያ ኣብ ትግራይ ኣቱን ድሕዳ ሻዕብያ ኩሉ ገይሩ ኣብ መጨረሽኡን ንሻዕብያ ከተፋልኩም ተይልዎም ሲ ዋ ዝያዳ ኣህቢ
تግራያ ንሻዕብያ ከተጥፍእ ቁርብነት ከተርእዝ ግባዝ وانت ማለት خنغرك ሓደ ትግራይ ክልል ያ ብስሩ ኣብ ሓደ ላዕላውነት ዓዲ ኸይዳ ብዛዕባ ዘሎ ስርዓት ምቕያርን ዘይ ምቕያርን ኣይኮነን ብዛዕባ ሓታትነት ሕቶ ኣለዋ ኣብ ኤርትራ ሕቶ ኣለዋ ትግራይ ስለዚ ሕቶ ድማ ብሰላማዊ መንገዲ ድንበር ትማለብ ልዕሊና ኣብ ልዕሊ ትግራይ ዝተፈጸመ ገበን ብምፍጻም ድዩ ሕነ ክፍደ ነይሩ ወሕደ ብፍዳይ ድዩ ፍትሕን ማዕርነትን ክረጋገጽ ነይሩ ናይ ትግራይ ዝብል ትግራይ ኢትዮጵያ እንተኮይና ኢትዮጵያ መንግስት ኣዘኽ ገብርኮ ግዴታ ኣለዋ መንግስት ኢትዮጵያ ድማ ንትግራይ ጉቡእን መሰልን ዝበሃል ነገር ኣሎ ሕገ መንግስት ኣለወን ዘን ዓድታት እዚአን بحبار ستأشر سلز بات حقة من قصة مسارات تقرأي يقول نافتنا فيدرال سرعة وين تملس بلا فيدراشن يكون أو توكل تزبي يكون أو كل أطول يكون زياتهم بسرعة توكل زبليو كاو دما بات حقة من قصة مسارات دما جزءاتين ملس حراي زي ناي كلتي مالتي ندافلت او زحسو زلو حسوتيو مدهن سلطنن مالتيو كلتي سي ندافلت زحسو زلو حسوتيو ناي سلطن حسوت كجمر مجمريا اتما اخلاي منقص مالتيو نتقراي كم عدو تقبلوا ابو وشط مالتي كم عدو تقبلوا حجون تزنبره جيجا وقاد استريوم الله خنا امنت امباسادرات يوم زارو زلو كم جيجا تقبلهم يقرتا حتيتهم نتهزب كحيسهم حبير كان يمنبر سرح بكند سرحو يوصلوا يوم زلو ابكند تستر تقتر زبال اغاورا يغورلو سو نزي حزب خا ينادو سلو زلو مور ان مور ناب كالي اغريسيف ناب زخونه منغد يوصدلو اتنسا تچورورو زل حسوت بقى مانم سو زفولطي مانم سو زفولطي تግራይ ክልልያ ከምዚ ዓይነት ነገር ክትገብር ኣይትኽእልኒ ኣና ኣብ ካሊ ከይዳ ጣልቃ ተኣቱ ንኽጻመድ ኣኸመይ ገራ ዳ ከይዳ ናኡ ማለት እንድሕር ማንዴስ የብላ እንድሕር ኮይኑ ሉዓላዊ ርክብ ንምግባርን ፓብሊክ ሪሌሽን ምስ ካልእ ወፃ ዓዲ ዘሎ ካብ ዓዳ ውሽጢ ንኽትገብር ከመይ ገራ ክኢላ ነዚ እንድሕር ዳ ተዘይክኢላ ስለዚ እዞም ክልተ ሰባት እዮም ዝገብሩ ዘሎ ማለት እንዳፈለጡስ ማለት ንናምናቶም ጥቕሚ እዮም ነቲ ሓሳብ ክወስድዋ ደልዮም እቲ ሓቂ ግን ንሳ ኣይኮነት እቲ ሓቂ ሓንቲ እያ ትግራይ ኮሞ ክትገብር መሰል የብላን ማለት ናይ ወፃ ርክብ ክትገብር መሰል የብላን ቶም መሰላታ ከዓ ብሕገ መንግስቲ ዝተገደቡን ዝተረጋገጹን እዮም ኣብ ውሽጢ ክልል ናይቲ ሕገ መንግስቲ እያ ክትሓትትን ክትተግብርን ትኽእል እዚ ከዓ ሓቂ እዩ ማለት እዩ ሶ ናይ ክልቲኦም እንድሕር ዳ ሕጊ ተዘይተኸቢሩን ኣብ መወዳእታ ከዓ ማለት እዩ ትሕጊ በዓሉ ቀያዳ ኮይኑ ተዘይተረኺቡን نل ندي زخون زلو مالتي سلازي نسا زوصات حق منغستي غلمل زولتو غيرنا تمحدرت دما مستمع خلاي منغستي تتعايما هتكيدا زبال حساب سلازي يله نساتهم كم منغستي ليجيتيميت يلوم سلازي تقبلوا قبولنا سلازي يقولهم نسون كم درجت كم بارتون سلازي تقبلوا مالتيو مرصم سلازي يصدقلهم نزينا نبكينا تاتينا سو مدهن تزاربو زلا خمس غير زي تقبلنا خمس غير زي تقبلنا بمنتا جميرات نتزاربا بقرنو بأغر قديفا مالتي بقرنو جميراتو بقرن حيزاتو انت منم مفتح زي مص زربا مالتي خمزي غيرنا كوزي وصيت نايت زغبرنا يو نمنتاي كوم غيرنا زبل جن زي صعبين يقرتا اتي كوم زغبرنا مخنيات كوم نخغبرنا زوغسو ነገር ታዩ ዝብል حسابون حاتيتا انت زماغوت نيروم صبق مخونه نيرو مخنيات خالي ግዜ نخيغبر متعرمه مالتي كلت تشفت يوم ابزي ازارو زلو بايز اي تكبرني لحس زلو منغس ايثيوبيا سلطنه مسكالوت كومو تقالست سلام كغبر زي كالس نهوحات كمزو كغبر نيرو مسكستو عبي غداي ناي قرن افريكا عبي بوليتيكا ناي قرن افريكا يتنتنالو مدن نالباش ندحر حج ندحر عديمكيو انتا خنك يا خمس كلهم سب ميديا ايرتراويان تناخيسكا مس كلهم ما تغزا خازموت زنور اغايش تناخيسكا مس كلهم بوليتيكانياتات ني ايرترا تتصرار بيرسونال هيوت ناي دقنستيو تاعتو زي ولادهم الكاتمص زي حقኛ ورقت فيك كله حقي الكاتمص قليل كحتتيو كا بوليتيكا قرن افريكا ختنتن نبعلو معات زي عصون فايلات زلو سبي بزعبهم انت تحتيو كمان محشه مخنياتو بوليتيكا قرن افريكا اشنكاي كاب عقمي زبزح ايرتراوي ابز دم بتقاومو زلو نلعلوني مخنياتو ابتا خبابينا زلو سرعات ترايجم كلت سرعات هوحاتن شعبيان ناي لعل 50 عمت ناي بوليتيكا تمكرلو حراي نساتهم يوم زول صنايل كان حر امينكا خوينكا مالتي اين ما غوتو من كتعبلنا سلطنه غدفو خزاربو نغوس يخص السماء يحرستيلكا فنان اوبزي خاتود زلكا مالتي سلطنه كم سب كغاغه نبوري بقى تغاغي لحين ابنت تغاغي خايل يلو بقى تودي تغاغي يلو نمنتاي مسكلهم سبات تبايسو حقኛ እንድሕር ኮይኑ ግዴታ ይخباس سلطنه حين ابنت قدم حجي بزنورو ستانس እንድሕር ዳሪ خايو ልክዕልክዖም ይዛረቦም ስለዝነበረን ለመጽመጽ ስለዝየበለን ማለትዩ ክባስዎ ነውሪዩ ምክንያቱ ትርብትር እንተኸይድካ ማንም ሰው ይፈቶካኒ ሸተት ትብለለካ ነሽለይ ወይ ሆሪዞንታል ወይ ቨርቲካል ማንም ሰው አይፈቷኒ ዲያጎናል ይፈቱ ዘለሰብ
ስለዚ ከምዚ ስለ ዝኾነቶም እያ በቃ ንሱ ነኺሱ ምስ ሓዞም መዋጽኦ ስለዚ የብሎም ግዘለዎም መማርጽታ እዩ ፐርሰናል አታክ ክገብሩ ይፍትኑ ንሱ ኸ ሚድያ ኣለዎ እዩ በላ እንድሕር ዳኣለሊ ኽኒሉ ማለት እዩ መደብ ጉረጣ ዝበሃል ኣለዎ ዝጸልኣሉ ነገር ኣለኒ ከም ሕጂ ንኣብነት ከም ኣብ ሚድያ ዘለና ውልቀ ሰብ ብዛዕባ ውልቀ ዝኾነ ጉዳይ ጓልካ ደቅኻ ከምዚኦም ነይሮም ገለ ዝብል ኣነ ክዛረብ ኣይደልን ደቁን ሰበይቱን ኣይምልከተን ንሓደ ሰብ ንኣብነት ሕጂ ንኣብነት ደቂ ሰልጠነ ደቁ ኣለዎ ዋላ ሰልጠነ ንኣብነት ናብ ሕማቕ ተዝገብርሲ ምስቶም ደቁ ዋላ ሓንቲ ዘረኸም ነገር የብለይን ኣነ ንሱ ኣብቲ ሚድያ ብዝተዛረቦ መልክዑ ይፈርዶ እምበር ቶም ደቁን ቶም ሰበይቱን ሰላማውን ናብርኦም ይንበሩ ምክንያቱ ኣዝሎንግ ኣዝናብዚ ሚድያ መፅኦም ከምዚ ዝበለ ፀገም ኣለና ኢሎም ክሳብ ዘይተዛረቡ ኣብዚኣ ፕሮብሌም ኣላቶ እቲ ዘባእሶ ዘሎ ምክንያት ተዘባእሰኩም ምክንያት ግን ፍሉጥ እዩ ብትሪ ሒዝኩም ኣሎ ማለት እዩ ገለገሊኹም ከዓ ንዓሌት ስለ ዝወሰድኩም ተዘረባታት ማለት እዩ ንሱ ክውርጥ ከሎ ወይ ክዛረብ ከሎ ናብ ዓሌት ገለ ስለ ትገብርዎ ዘለኹም ብኸምኡ መጠን እዩ ትሕጂ ዘሎ ምንዓብ ፈጢርዎ ዘሎ ተኾነ ግን ምርድዳእ ዝመስልዎ ነገር የለን ክረዳዳእ ከዓ ኢንሲስት ወይ ከዓ ማለት ኣድቫይስ ክንገብሮ ኢና ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ ይመስል ተኸታቲልኩሞ ሓናፃይ ርእይቶ ተኾይኑ ሃቡ ተዘይ ኮይኑ ግን ማለት ሼር እንዳገበርኩም እስኪ ናብ ካልኦት ተባፅሕዎ መንበርስ ግን ምዃን ጽቡቕ እዩ በቃ ቻናል እንድሕር ዳኣ ጽቡቕ ሓሳብ ክቐርበሉ ተኾይነሲ መንበርስ ክህልዎ ክእሉ ኣለዎም ነዚ ቻናል እዚ ዝጥውሩ ማለት እዩ ክትጥውሩ ክትክእሉ ኣለኩም ዝብል ለተሓሳስብ ኣለኒ ለዋም ቀን ኾነልኩም ይምነቻው ንሕና ቀኒውታ Good light. نحن نحضر تحوات إيمان